أصدقائي الأعزاء، أهلا بكم. دلوقتي هنتعرف على الحروف الأبجدية، ويا ريت أثناء النطق ترددوا ورايا، وأحاول أنا من جهتي إن أنا أسيب وقت بحيث إن أنتوا يكون عندكم الفرصة إن أنتوا ترددوا ورايا. طيب هبدأ بأول حرف معايا، ويا ريت تركزوا تركيز تام. أول حرف معايا أ ب ب ب س س س د د د. طيب لاحظنا أربع حروف دول إن إحنا بنفتح الحرف فبنقول أ ب س د، يعني ما ينفعش أقول A B C D. طبعا ده في اللغة الإنجليزية، إنما في اللغة الفرنسية أقول A B C D E E E F. ما ينفعش أقول F F G G G. طيب الحرف ده في اللغة الإنجليزية زي ما انتم عارفين إن هو بيتنطق جي. طيب هنا العكس في اللغة الفرنسية بيتنطق جي جي جي. أش أش أش. طيب ملحوظة إن حرف الأش في أي كلمة في اللغة الفرنسية لا ينطق. تاني، حرف الأش في اللغة الفرنسية لا ينطق بأي حال من الأحوال. أش أش إي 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 جي جي جي. طيب طبعا انتوا عرفتوا الفرق ما بين الجي والجي، يبقى هنا بنعكس في اللغة الفرنسية بعكس اللغة الإنجليزية دي جي ودي جي، إنما في اللغة الفرنسية بننطق جي جي. ك ك ك ال. ما ينفعش أقول ال ال ال. ام. ما ينفعش أقول ام ام. ان ان. ما ينفعش أقول ان، أقول ان. او او او. ما ينفعش أقول او بي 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 كيو كيو كيو. ار ار ار. اس. ما ينفعش اقول اس اس اس. تي تي تي. U U U V V V W W W X X X Y Y Y Z Z Z. طيب نستمع للأغنية. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V
C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z, A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z, A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z, A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. بعد ما تعرفنا على نطق الحروف الأبجدية، دلوقتي هننقل على نطق الحروف داخل الكلمات، ونطق أكتر من حرف في الكلمة الواحدة. مثلا المقطع أي أي ينطق داخل الكلمة زي إيه في اللغة الإنجليزية. مثال فرونسي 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 سي. طيب زي ما انتم ملاحظين ان الأي اداني المقطع او النطق ايه تماما زي اللغة الإنجليزية. طيب المثال الثاني مي connaître connaît né connaître les faire طيب دلوقتي نقدر نستنتج ان الأي في الكلمة تنطق et français mais connaître les faire. حرف الاس ينطق زد إذا وقع بين حرفين متحركين. لو حرف الاس وقع ما بين حرفين متحركين، في الحالة دي بحول الاس في النطق إلى زد. طيب ناخد الأمثلة. أول مثال معنا يقاوم résister طيب في المثال ده حرف الاس وقع ما بين حرفين متحركين، الحرف الأول اللي هو E accent aigu، والحرف الثاني اللي هو الإي résister maison. طيب حرف الاس وقع ما بين حرفين متحركين، الحرف الأول هو الإي والحرف الثاني اللي هو الأو، عشان كده نطقناه زد maison. طيب مثال الثالث raison. طيب حرف الاس زي ما انتم شايفين وقع ما بين حرفين متحركين اللي هو الإي والأو، عشان كده نطق زد résider finaliser saison المقطع او اي ينطق و مثال loi foi moi François toiture toisé المقطع اي ينطق وي طيب مثال lui suis oui
fuir, fuir, fuir. Suicidaire, suicidaire, suicidaire. Suivant, suivant, suivant. Unité 1. Ravi de vous connaître. Ravi de vous connaître.
ravi de vous connaître. طيب الوحدة الأولى بعنوان أنا سعيد بمقابلتك. ravi de vous connaître. تمام. زي ما انتم ملاحظين ان ده حوار بيدور ما بين 3 اشخاص، شخص اسمه مسيو فيلديديو، واحدة اسمها مدام نوغيراس، واحد اسمه جون فوركادا. والمقابلة دي أو الحوار ده بيدور أمام القنصلية الفرنسية. Une rencontre devant le consulat français. Une rencontre devant le consulat français. تمام. نستمع أولا للحوار، وبعد الحوار هحاول إن أنا أشرح المحادثة دي وهقراها مرة تانية بصوت أهدى بحيث إن احنا نقدر نستوعب أكتر. بس يا ريت أثناء الحوار نركز تركيز تام بحيث إن احنا نقدر نستوعب إيه اللي بيتم في الحوار ده. Unité 1. Entrée en contact. Document A. Ravi de vous connaître. Bonjour Madame Nogueras. Comment allez-vous? Très bien, merci. Et vous? Ça va, merci. Je vous présente mon collègue, Jean Fourcade. Enchanté. Jean, je te présente Madame Nogueras, directrice export chez Privario. Ravi de vous connaître, madame. Unité 1. Entrée en contact. Document A. Ravi de vous connaître. Bonjour Madame Nogueras. Comment allez-vous? Très bien, merci. Et vous? Ça va, merci. Je vous présente mon collègue, Jean Fourcade. Enchanté. Jean, je te présente Madame Nogueras, directrice export chez Privario. Ravi de vous connaître, madame. تمام. بعد ما استمعنا للحوار قدرنا نستنتج ان ده حوار بيتم ما بين 3 اشخاص. الشخص ده اسمه مسيو فيلديديو، ودي مدام نوغيراس، وده جون فوركادا. في بداية الحوار مسيو فيلديديو قابل الست دي فقال لها بونجور مدام نوغيراس. بونجور مدام نوغيراس. Comment allez-vous? Bonjour Madame Nogueras. Comment allez-vous? Comment allez-vous? طيب نلاحظ هنا ان حرف الت جه مع حرف الآ، عشان كده عملت ليزون او عملية ربط ما بين الكلمات فقلت comment allez-vous. يبقى Bonjour Madame Nogueras. Comment allez-vous? صباح الخير مدام نوغيراس، كيف حالك؟ طيب صيغة comment allez-vous دي صيغة بتستخدم للاحترام مع الاشخاص، عشان كده لازم لما اقابل حد لأول مرة بعرفه او شخص اكبر مني او شخص ماليش بيه علاقة اقدر ان انا اقول له comment allez-vous. اما شخص هو صاحبي او ليا بيه علاقة او معرفة هقول له حاجة تانية اللي هي comment vas-tu. comment vas-tu. انما هنا عشان شخص اكبر مني او شخص لسه اول مرة بتعرف بيه او شخص زميل ليا في العمل ماليش بيه خلطة اقدر اقول له comment allez-vous. تمام. يبقى bonjour madame Nogueras. comment allez-vous. ما اقدرش اقول comment وبعدين اقول allez-vous، انما اقولها على بعضها اقول comment allez-vous. يبقى في هنا ربط ما بين الكلمة دي والكلمة دي فقلت comment allez-vous. تمام. طيب مدام نوغيراس اللي هي الست دي هترد عليها تقول له très bien merci et vous. très bien انا تمام، merci اشكرك، et vous وحضرتك. طيب زي ما احنا ملاحظين برضو ان هي بتستخدم معاه نفس صيغة الاحترام اللي هي vous حضرتك. تمام. très bien merci et vous. طيب رد عليها مسيو فيلديديو اللي هو الشخص ده قال لها ça va merci je vous présente mon collègue Jean Fourcade. طيب مسيو فيلديديو بيحاول يعرف الست دي على الشخص ده اللي هو جون فوركاد، فبيقول لها أنا vous présente أقدم لك mon collègue صديقي أو زميلي في العمل جون فوركاد. ça va merci je vous présente mon collègue Jean Fourcade. طيب زي ما احنا ملاحظين في النطق هنا نقول je vous ما ينفعش اقول vous انما اقول vous je vous présente. طيب حرف الاس هنا وقع ما بين حرفين متحركين عشان كده نطقتها زي فقلت je vous présente. ما ينفعش اقول je vous غلط، اقول je vous présente. je vous présente mon collègue. طيب الكلمة دي حرف اليو جه ورا حرف الجي، عشان كده حرف اليو لا ينطق
ما ينفعش اقول كوليجي انما كوليج. يبقى دي قاعدة عندنا بتقول ان حرف اليو لو سبقه حرف الجي حرف اليو لا ينطق. تاني حرف اليو لو سبقه حرف الجي حرف اليو لا ينطق. تمام نقرأ كده تاني. Ça va, merci. Je vous présente mon collègue Jean Fourcade. Ça va, merci. Je vous présente mon collègue Jean Fourcade. طيب مدام نوغيراس الست دي هترد عليه تقول له enchanté. طبعا كلكم عارفينها enchanté اهلا وسهلا. Monsieur Ville-de-Dieu à Jean Fourcade. Monsieur Ville-de-Dieu اللي هو الشخص ده بيحاول يعرف الشخص ده على مدام نوغيراس فبيقول له Jean, je te présente madame Nogueras, directrice export chez Privario. تاني Jean, je te présente madame Nogueras, directrice export chez Privario. طيب Jean, je te ما ينفعش اقول tu انما اقول te je te présente. زي ما انتم ملاحظين ان حرف الاس واقع ما بين حرفين متحركين عشان كده نطقته زاد. Je te présente madame Nogueras, directrice export chez Privario. مديرة تصدير في شركة Privario. طيب نلاحظ من النطق ان كلمة présente واقع ما بين حرفين متحركين الاس عشان كده نطقت زاد. وهنا export ما ينفعش اقول export انما اقول export chez Privario. طيب الاي والاو لو جت مع بعض في مقطع واحد هتنطق يو Privario. طيب ننطق تاني. Jean, je te présente madame Nogueras, directrice export chez Privario. طيب معنى الجملة انا بقدم لك مدام نوغيراس مديرة تصدير في شركة Privario. طيب اخر الحوار خالص مسيو فوركاد. مسيو فوركاد اللي هو الشخص ده هيرد على الست دي هيقول لها ravi de vous connaître. ravi de vous connaître madame. ravi de vous connaître madame. ravi de vous connaître madame. ravi de vous connaître madame يعني أنا سعيد بمعرفتك يا مدام. استمع للحوار. Unité 1. Entrée en contact. Document A. Ravi de vous connaître. Bonjour, Madame Nogueras. Comment allez-vous? Très bien, merci. Et vous? Ça va, merci. Je vous présente mon collègue, Jean Fourcade. Enchanté. Jean, je te présente Madame Nogueras, directrice export chez Privario. Ravi de vous connaître, madame. Unité 1. Entrée en contact. Document A. Ravi de vous connaître. Bonjour, Madame Nogueras. Comment allez-vous? Très bien, merci. Et vous? Ça va, merci. Je vous présente mon collègue, Jean Fourcade. Enchanté. Jean, je te présente Madame Nogueras, directrice export chez Privario. Ravi de vous connaître, madame. بعد ما استعرضنا مع بعض المحادثة دلوقتي نقدر ننقل على الترجمة، والترجمة زي ما انتم شايفين موجودة على يمين الشاشة. بعد كده بننقل المفردات وبننطق المفردات كلمة كلمة، ويا ريت نردد مع بعض. أول كلمة معانا يذهب. aller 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 عند chez chez زميل collègue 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 يعرف connaître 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 ما ينفعش نقول connaître نقول connaître مديرة directrice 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 سعيدة بمعرفتك enchanté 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 يقدم présenter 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 مسرور ravi ravi ravi
تمام. بعد المفردات بننقل بعد كده على التعبيرات والتراكيب واهم الجمل والعبارات المستخرجة من المحادثة. مثلا اول حاجة معانا ازاي نحيي شخص، بنقول مثلا bonjour bonjour comment vas-tu comment vas-tu comment vas-tu. طبعا ده لصيغة المخاطب العادي اللي هو شخص زميلنا في العمل او صديق لينا. طيب comment allez-vous comment allez-vous comment allez-vous ده طبعا لشخص اكبر مننا او مديرنا في العمل، فبنستخدم معاه صيغة الاحترام. comment allez-vous comment allez-vous comment allez-vous. تمام. صيغة ثالثة ممكن نستخدمها comment ça va comment ça va. وكل الصيغ الثلاثة اللي انتم شايفينها دي بمعنى كيف حالك. طيب ازاي نرد على التحية دي؟ واحد بيقول لنا bonjour comment vas-tu او comment allez-vous او comment ça va، نرد عليه نقول له très bien merci très bien merci او ça va bien merci ça va bien merci. طيب عشان نقدم شخص لشخص اخر نقول je vous présente je vous présente je vous présente او je te présente je te présente. طيب je vous présente او je te présente. بعد ما استعرضنا مع بعض المحادثة وترجمة المحادثة والمفردات المستخرجة منها وعرفنا ازاي نحيي شخص وازاي نرد على التحية وازاي نقدم شخص لشخص اخر، ننقل بعد كده على الجانب العملي او الجانب التطبيقي اللي بنتعلم فيه ازاي نطبق الحوار ده عمليا. مثلا نبدأ بأول مثال معانا présentez-vous à votre groupe présentez-vous à votre groupe. قدم نفسك لمجموعة من أصدقائك. هتقول طبعا je m'appelle أنا اسمي je m'appelle. طيب أقول البرينو اللي هو اسمي أنا الشخصي والنو ده اسم العيلة. je m'appelle أحمد فايد، يبقى أحمد هو البرينو وفايد اللي هو النو. je m'appelle أحمد فايد je suis أنا أكون je suis. مثلا المهنة بتاعتي طبعا هكتب هنا المهنة، أقول مثلا جيد توريستيك je suis جيد توريستيك أنا أكون مرشد سياحي. طبعا في الفراغ ده أنا سايبه فاضي عشان أي حد يكتب اللي هو عايزه، وفي الآخر التمارين دي لها حلول في نهاية الكتاب. je suis وأقول المهنة je suis مثلا جيد توريستيك زي ما قلنا جيد توريستيك chez nom de votre entreprise يعني اسم الشركة بتاعتك. je suis guide touristique chez في مثلا نقول ترافكو مثلا اسم شركة ترافكو. طيب ننقل بعد كده على التمرين الثاني lisez les badges et présentez 3 invités. lisez les badges et présentez 3 invités. اقرا البادجات دي اللي هي موجودة اسفل الصفحة وقدم 3 مدعوين. مثلا خدنا قبل كده ازاي نقدم شخص. مثلا je vous présente أنا أقدم لكم أو أنا بقدم لكم. je vous présente أنا أقدم لكم مثلا مارك ليونيتي طيب البرينو اللي هو مارك والنو اللي هو ليونيتي. طيب je vous présente مارك ليونيتي. تمام. البروفيسيون attaché commercial يعني ملحق تجاري. je vous présente مارك ليونيتي attaché commercial chez اسم الشركة nom de l'entreprise Mecca. تمام. نقولها على بعض. je vous présente Marc Leonetti attaché commercial chez Mecca. تمام. المدعو الثاني أو الشخص الثاني je vous présente Sophie Baron. je vous présente Sophie Baron. المهنة responsable de la communication يعني مسؤولة اتصالات. responsable de la communication chez وبعدين اسم الشركة chez Carfax. طيب الاسم الثالث أو المدعو الثالث je vous présente Lise Parny. profession directrice des ventes يعني مديرة مبيعات. directrice des ventes chez Agora. تمام. طيب نقولهم مرة واحدة. je vous présente Marc Leonetti attaché commercial
chez Mecca. Je vous présente Sophie Baron, responsable de la communication, chez Carfax. Je vous présente Lise Parny, directrice des ventes, chez Agora. قبل ما نبدأ في تفصيل القواعد لازم نتعرف على ازاي نبني الجملة في اللغة الفرنسية. وعشان نبني الجملة في اللغة الفرنسية لازم يكون معايا 3 عناصر. أول عنصر وهو الفاعل، تاني عنصر اللي هو الفعل، ثالث عنصر معايا اللي هو المفعول. طيب ناخد مثال. je ده الفاعل، parle ده الفعل، français ده المفعول. je أنا، parle أتحدث، français اللغة الفرنسية. je parle français. يبقى je الفاعل، parle الفعل، français المفعول. طيب الفاعل في اللغة الفرنسية بيسمى sujet، sujet. الفعل verbe، verbe، verbe. المفعول complément، complément، complément. يبقى sujet verbe complément. je الفاعل، parle الفعل، français المفعول. طيب نبدأ بأول حاجة معانا وهو الفاعل. الفاعل في اللغة الفرنسية إما أن يكون ضمير من ضمائر الفعل 8 اللي انتم شايفينها تحت دي، أو إما أن يكون اسم، وفي الحالة دي هينقسم لقسمين، اسم علم أو اسم عام، وده هنتعرف عليه بعد كده. نبدأ بأول حاجة معانا وهو ضمائر الفاعل. ضمائر الفاعل 8 ضمائر زي ما انتم شايفين. هنبدأ بأول ضمير ونحاول نردد مع بعض، ويا ريت نركز في النطق. je، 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 tu، tu، tu. ما ينفعش اقول تو، غلط، انما اقول tu. il، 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 elle، elle. ما ينفعش اقول elle، elle، انما اقول il، elle. يبقى دي مكسورة ودي مفتوحة. اقول il، elle. nous، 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 vous، vous. طيب ما ينفعش اقول هنا no واقول هنا vous، انما اقول nous، vous، nous، vous. il، il، elle، elle. طيب زي ما انتم ملاحظين ان مفيش فرق ما بين المفرد وما بين الجمع في النطق. هنا اقول il، هنا il برضو، هنا اقول elle وهنا elle. ما ينفعش اقول هنا il اقول هنا elles، غلط، انما اقول il، elle، elle، elle. طيب يبقى الاس دي في النطق لا تنطق. يبقى je، je، tu، tu، il، il، elle، elle، nous، nous، vous، vous، il، il، elle، elle. طيب ننقل بعد كده على الفعل. والفعل في المصدر بينقسم ل3 مجموعات. المجموعة الأولى والمجموعة الثانية والمجموعة الثالثة. premier groupe، deuxième groupe، troisième groupe. جميع أفعال المجموعة الأولى في المصدر بتنتهي بال ER. ER. طيب مثال يذهب، aller، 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 parler، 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 regarder، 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 écouter، écouter، écouter. طيب زي ما انتم ملاحظين ان ال ER في النطق بتتنطق et. مثال aller، parler، regarder، écouter. طيب افعال المجموعة الثانية هي جميع الافعال التي تنتهي في المصدر بال ER. مثال finir، finir، choisir، choisir، réussir، réussir، punir، punir. طيب تاني finir، choisir، réussir، punir. طيب أفعال المجموعة الثالثة بتنتهي يا إما بال RE يا إما بال OIR يا إما بال IR. مثال être، être، avoir، avoir، venir، venir، faire، faire.
طيب يبقى كده الفعل في اللغة الفرنسية بينقسم لثلاث مجموعات: أفعال المجموعة الأولى وهي الأفعال التي تنتهي بالER، وأفعال المجموعة الثانية وهي الأفعال التي تنتهي بالER، وأفعال المجموعة الثالثة وهي الأفعال التي تنتهي بالRE أو الEIR أو الER. طيب أفعال المجموعة الأولى أفعال قياسية، وأفعال المجموعة الثانية أفعال قياسية، والمجموعة الثالثة أفعالها شاذة. شاذة يعني إيه؟ يعني بنصرف كل فعل بشكل يختلف عن الفعل الآخر، وده هنتعرف عليه بعد كده. طيب نتعرف بداية على أفعال المجموعة الأولى وإزاي بتتصرف مع الضمائر. أولا أفعال المجموعة الأولى، وأفعال المجموعة الأولى بتنتهي بالER زي ما خدنا قبل كده. أول حاجة بنعملها لما نيجي نصرف الفعل مع الضمائر بنحذف من المجموعة الأولى الER ونضيف النهايات اللي انتوا شايفينها دي. طيب هنبدأ بأول حاجة مع ضمير جو، بحذف الER وأضيف الE. مع الضمير tu أنت بحذف الER وأضيف الES. مع الإل والL بحذف الER وأضيف الE. مع النو بحذف الER وأضيف الON الONS. مع الفو بحذف الER وأضيف الEZ. مع الإل والL بحذف الER وأضيف الENT. طيب ناخد مثال على كده. مثلا فعل écouter، وده فعل من أفعال المجموعة الأولى لأنه بينتهي بالER écouter écouter. طيب مع ضمير je écoute، طيب حذفت الER وأضفت الE. مع الضمير tu حذفت الER وأضفت الES. مع الإل والL حذفت الER وأضفت الE. مع النو حذفت الER وأضفت الONS. مع الفو حذفت الER وأضفت الEZ. مع الإل والL حذفت الER وأضفت الENT. طيب النطق كده طبعا هيختلف من المصدر للتصريف. طيب j'écoute j'écoute. طيب بما ان الضمير je هنا بينتهي بحرف متحرك بحذف الE واحط apostrophe. j'écoute j'écoute tu écoutes il elle écoute. طيب في الثلاث تصريفات دول النطق واحد، سواء كان مع je أنا أو مع tu أنت أو مع il هو أو مع elle هي. تبقى je écoute j'écoute tu écoutes il elle écoute nous écoutons. طيب لما نيجي نوصل الكلمتين ببعض لو وقفنا هنقول nous écoutons، لما نيجي نوصلها هنقول nous écoutons nous écoutons nous écoutons. طيب هنا حرف الاس وقعت ما بين حرفين متحركين اللي هو الاو اكسنت ايجو والاو، عشان كده قلبت زد في النطق فقلنا nous écoutons. طيب وقفنا هنقول nous écoutons nous écoutons، وصلنا nous écoutons. طيب وكذلك الضمير vous écoutez vous écoutez. لو وقفنا هنقول vous écoutez، لو وصلنا هنقول vous écoutez. طيب مع الإل والآل ils écoutent، نقراهم مرة تانية. j'écoute tu écoutes il écoute elle écoute nous écoutons vous écoutez ils elles écoutent. j'écoute tu écoutes il elle écoute nous écoutons vous écoutez ils elles écoutent أو ils elles écoutent. نطبق على أفعال المجموعة الأولى، ناخد بعض الأمثلة الأخرى زي مثلا فعل fermer parler souhaiter jouer travailler. fermer parler souhaiter jouer travailler. طيب زي ما طبقنا في المثال الأول هنطبق في بقية الأمثلة اللي انت شايفينها. مثلا مع je ferme je ferme tu fermes il elle ferme nous fermons vous fermez il elle ferme. تاني je ferme tu fermes il elle ferme nous fermons vous fermez il elle ferme. طيب مع المثال الثاني لو parler je parle tu parles il elle parle nous parlons vous parlez il elle parle. تاني je parle tu parles il elle parle nous parlons vous parlez il elle parle. المثال الثالث اللي هو souhaiter يتمنى je souhaite tu souhaites il elle souhaite nous souhaitons vous souhaitez il elle souhaite.
je souhaite, tu souhaites, il, elle souhaite, nous souhaitons, vous souhaitez, il, elle souhaite. Je joue, tu joues, il, elle joue, nous jouons, vous jouez, il, elle joue. Je joue, tu joues, il, elle joue, nous jouons, vous jouez, il, elle joue. Je travaille, je travaille, tu travailles, il, elle travaille, nous travaillons, vous travaillez, il, elle travaille. Je travaille, tu travailles, il, elle travaille, nous travaillons, vous travaillez, il, elle travaille. كل أفعال المجموعة الأولى بينطبق عليها نفس القاعدة، ما عدا بعض الأفعال، أفعال المجموعة الأولى بيطرأ عليها بعض التغيرات وبعض التعديلات. ناخد مثلا فعل ألي. فعل ألي بمعنى يذهب. طيب من حيث الشكل هو فعل بينتمي للمجموعة الأولى، أما من حيث التصريف فهو فعل ينتمي إلى المجموعة الثالثة. ناخد مثلا تصريفه مع الفعل جو. بقول je vais, tu vas، أنا أذهب، أنت تذهب، il va، هو يذهب، elle va، هي تذهب، nous allons، نحن نذهب، vous allez، أنتم تذهبون، ils vont، هم يذهبوا، ils vont، هن يذهبن. زي ما أنتم ملاحظين إن هو من حيث الشكل ينتمي إلى أفعال المجموعة الأولى، أما من حيث التصريف فهو بينتمي إلى أفعال المجموعة الثالثة. طيب فعل acheter يشتري. je achète، j'achète، tu achètes، il, elle achète، nous achetons، vous achetez، ils, elles achètent. طيب زي ما انتم ملاحظين ان الفعل بينتهي بالاو تي او ار، وكل الافعال اللي بتنتهي بالاو تي او ار بتحول الاو الى اكسون جراف مع جميع الضمائر ما عدا النو وما عدا الفو. زي ما انتم ملاحظين مع جو حولت الاو الى اكسون جراف، ومع تو الى اكسون جراف، ومع الإيل نفس الحال، ومع الإيل والال في الجمع نفس الحال، واستثنيت من القاعدة دي النو والفو. طيب نقول تاني j'achète، tu achètes، il, elle achète، nous achetons، vous achetez، ils, elles achètent. يبقى بالتالي جميع أفعال المجموعة الأولى التي تنتهي بالأو تي او ار بنحول الأو إلى أكسون جراف مع جميع الضمائر ما عدا النو والفو. طيب ننقل لفعل جيتي بمعنى يلقي أو يرمي. je jette، tu jettes، il, elle jette، nous jetons، vous jetez، il, elle jette. طيب كل أفعال المجموعة الأولى التي تنتهي بالأو تي او ار بضاعف حرف التي مع جميع الضمائر زي ما انتم شايفين ما عدا النو وما عدا الفو. طيب je jette هنا ضاعفت التي، حطيت تي تانية، بقول je jette، tu jettes، il, elle jette، nous jetons، vous jetez. ما ينفعش أقول هنا مع nous jetons أو vous jetez، غلط. يبقى نقول nous jetons، vous jetez، il, elle jette. appeler فعل من أفعال المجموعة الأولى، وزي ما انتم ملاحظين الفعل ده بينتهي بالاو ال او ار، وكل فعل من أفعال المجموعة الأولى الذي ينتهي بالاو ال او ار في الحالة دي بضاعف ال مع جميع الضمائر ما عدا النو والفو. نشوف مع بعض. j'appelle، tu appelles، il appelle، elle appelle، nous appelons، vous appelez، il, elle appelle. طيب زي ما انتم ملاحظين ان انا ضاعفت حرف ال مع جميع الضمائر ما عدا النو وما عدا الفو. يبقى j'appelle، tu appelles، il, elle appelle، nous appelons، vous appelez، ils, elles appellent. طيب يبقى كل افعال المجموعة الاولى التي تنتهي بالاو ال او ار بضاعف ال مع جميع الضمائر ما عدا النو والفو. طيب ننقل على فعل تاني وهو فعل يأكل. manger، manger، je mange، tu manges، il, elle mange، nous mangeons، vous mangez، il, elle mange. طيب فعل manger هو فيه بس تغيير واحد، وهو لما بصرفه مع الضمير نو
بضيف حرف ال E قبل ال ONS. تاني فعل manger ما فيهوش أي تغيير إلا مع الضمير نو بضيف حرف ال E قبل ال ONS. ليه؟ عشان أقدر أعطش الجي في النطق. فبدل ما أقول مونجون لما حطيت لها حرف ال E بقت مونجون. مونجون لأن حرف الجي لا يعطش إلا في 3 حالات. حرف لما بيجي ورا حرف ال E أو حرف ال E أو ال Y. تمام. ننقل على فعل commencer. Commencer. Je commence. Tu commences. Elle commence. Nous commençons. Vous commencez. Elle commence. تاني. Je commence. Tu commences. Elle commence. Nous commençons. Vous commencez. Elle commence. زي ما انتم ملاحظين ان التغيير حصل بس مع الضمير نو. قلبت حرف السي الى سي سي دي اللي هو العلامة زي الخمسة من تحت دي فبقت commençons. طيب لو ما حطيتش دي هتبقى النطق هيبقى commençons وده طبعا هيبقى غلط. فلازم اغير حرف السي الى سي سي دي عشان اقدر انطق حرف السي زي حرف الاس فالcommensons. لو ما حطيتش العلامة دي فهنطقها غلط فهنطقها commençons وده طبعا خطأ. طيب الفعل اللي بعد كده يستعمل employer. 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 طيب القاعدة بتقول إن أي فعل من أفعال المجموعة الأولى الذي ينتهي بالY ER في الحالة دي بحول حرف الY إلى E مع جميع الضمائر ما عدا النو والفو. نشوف مع بعض. j'emploie حولت حرف Y إلى E. tu emploies نفس الكلام. elle emploie نفس الكلام ما عدا النو والفو فنقول nous employons. vous employez. elle emploie. يبقى بكده حولت الY مع جميع الضمائر ما عدا النو والفو إلى حرف الإي. بعد كده على فعل يفضل préférer. préférer. je préfère. tu préfères. elle préfère. nous préférons. vous préférez. elle préfère. زي ما انتم ملاحظين حولت حرف ال E أو ال E accent aigu إلى accent grave مع جميع الضمائر ما عدا النو والفو. تاني. je préfère. tu préfères. elle préfère. nous préférons. vous préférez. elle préfère.
بعد ما تعلمنا الحروف الهجائية وانتقلنا بعدها على نطق الحروف داخل الكلمات، وقدرنا نميز بين المقاطع مرورا بالمقاطع المتشابهة في النطق حتى المقاطع الأنفية والفروقات الطفيفة ما بينهم، وقدرنا أيضا نتعرف على الرموز الصوتية الموجودة في القاموس واللي بتساعدنا على معرفة نطق الكلمة لوحدنا حتى من غير ما نسمعها من حد. دلوقتي ننتقل إلى الجانب العملي وهو القراءة، وفي المرحلة دي هنحاول نكتسب مهارة القراءة من نطق سليم صحيح زي الفرنسيين بالظبط، بعيدا عن اللحن وتعريب النطق اللي معظمنا بيعاني منه مش بس في اللغة الفرنسية بل في جميع اللغات تقريبا. هنتعلم في المرحلة دي إن شاء الله إزاي نربط ما بين الكلمات والنطق، وإزاي نتعلم السكتات والانفعالات أثناء القراءة. ده كله طبعا هيكون من خلال قصة شيقة معدة خصيصا لتعليم النطق، والقصة عبارة عن عائلة فرنسية بتستقبل كل عام طفل من الأطفال عشان يقضي معاهم فترة من فترات الأجازة، والطفل أو الطفلة دي بيدور ما بينه وبين أطفال العيلة دي حوارات ومحادثة في كل الهوايات والأنشطة. على أي حال هحاول من جهتي إن أنا أنطق ببطء شديد مراعاة للأشخاص اللي أول مرة بيتعرفوا على النطق الصحيح للغة الفرنسية. بعد كده هنتنقل لمرحلة نطق الجملة كاملة، وفي المرحلة الأخيرة هينطق صديقنا الفرنسي المشترك معنا في العمل، وده طبعا عشان نستفيد أكتر وأكتر ونصل إلى مستوى احترافي شديد الاحترافية في نطق اللغة الفرنسية. وعشان ما اطولش عليكم يلا بينا نبدأ القصة، مع رجاء الشديد إننا نركز تركيز تام، ويا ريت نستعين بسماعة أذن عشان نقدر ننعزل عن العالم الخارجي أثناء النطق ونركز بس في عملية النطق. وأتمنى إنكم تحاولوا تكرروا النطق معايا، ولكم شكري وتمنياتي بالتوفيق. Chapitre 1. La famille Rigoux. Dominique arrive quand? Do-mi-nique arrive quand? Arrive quand? Do-mi-nique. ناخد بالنا ان حرف الكي لو جه بعديه حرف اليو، حرف اليو لا ينطق. تاني، حرف الكي لو جه بعديه حرف اليو، حرف اليو لا ينطق. arrive quand نفس الحال، حرف الكي في كلمة quand جه وراه حرف اليو، يبقى بكده حرف اليو لا ينطق، ما ينفعش نقول كون، نقول quand. يبقى دومينيك arrive quand. demande pâte. demande pâte. demande ال في demande تنطق ما نقولش ما نقولش demande غلط، انما نقول demande. في بعض الكلمات حرف ال ينطق فيها بس في الحالة دي ينطق demande. طيب والحرف اللي هو ال ده مقطع أنفي ينطق on. تمام. demande pâte. طيب نقرا الجملة كده. دومينيك arrive quand. طبعا لازم نقولها بالطريقة دي عشان ده سؤال. دومينيك arrive quand. demande pâte. طيب معنى الجملة دي، متى ستصل دومينيك؟ مين اللي بيسأل؟ بات. نبدأ جملة جديدة. demain ما نقولش demain غلط، يبقى هنا ال تنطق demain. demain. طيب في آخر الكلمة ال تنطق ليه؟ عشان أيضا حرف أنفي، إن ال لو جه وراها ال تنطق يبقى demain ما نقولش demain. demain. او ال زي ما خدنا قبل كده بتنطق او début. début. طيب حرف ال accent aigu تنطق d. début. début. au début de ما نقولش دي او دي، نقول de de l'après. l'après ما نقولش l'après. طيب نفرق ما بين حرف ال P وحرف ال B. حرف ال P لازم يكون فيه ضغط على الحرف وفيه خروج هواء. التاني حرف خفيف جدا فلا ينطق إلا بطريقة خفيفة. l'après midi ما نقولش l'après midi غلط، نقول l'après midi. l'après midi. طيب في ملحوظة أيضا إن آخر حرف ساكن في الكلمة الفرنسية لا ينطق. تاني، آخر حرف ساكن في الكلمة الفرنسية لا ينطق. طيب إمتى ينطق؟ لو جه وراه حرف متحرك. طيب وده هنعرفه بعد كده من خلال القراءة. طيب demain au début de l'après-midi
لوي زي ما خدنا قبل كده ان الاو والاي تنطق وي. لوي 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 ريبون ريبون. طيب الاو ان في كلمة ريبون ده حرف انفي ينطق اون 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 ريبون ريبون. طيب حرف الدي لا ينطق ليه؟ عشان حرف ساكن. طيب امتى يتنطق؟ لو جه ورا حرف متحرك. تمام برافو عليك. son père son père. تمام ما نقولش son نقول son. طيب ده حرف انفي زي ما قلنا قبل كده او مقطع انفي اللي هو الاو ان. الاو ان تنطق on on. lui répond son père. طيب الاو اكسون جراف تنطق اي تمام مع المد قليلا. père père. طب ايه الفرق ما بينها وما بين الاو اكسون ايجو؟ ان الاو اكسون ايجو تنطق اي انما الاو اكسون جراف تنطق اي. père son père. monsieur Régou monsieur Régou. تمام. pour ما نقولش pour غلط نقول pour être précis précis précis. il ما نقولش elle نقول il arrive à Melon. طيب ال EU تنطق E melon melon. ما نقولش moulon غلط وما نقولش melon نقول melon melon. par le train. طيب كلمة train. طيب احنا قلنا كلمة train الاي ان في نهاية الكلمة ده طبعا حرف انفي. طيب نلاحظ برضو ان حرف الار له اشكال متعددة. طبعا في بعض الاحيان بينطق ار تمام في او بعض الناس بينطقوا ار وبعض الاحيان ينطق ار بعض الاحيان ينطق ار حسب سهولته في النطق اثناء الكلمة. يبقى il arrive à Melon par le train de 13 heures طيب ملحوظة ان حرف الاش زي ما قلنا قبل كده لا ينطق في اي كلمة فرنسية. يعني بالتالي ما اقدرش ان انا اقول heure غلط انما اقول heure de 13 heures 57. تمام نقراها مع بعض. Dominique arrive quand? Demandait Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Régou. Pour être précis, il arrive à Melon par le train de 13h57. طيب نهدي شوية. Dominique arrive quand? Dominique arrive quand? Demande Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Régou. Pour être précis, il arrive à Melon par le train de 13h57. طيب استمع الآن المتحدث ويا ريت ننتبه مع بعض. Chapitre 1. La famille Rigoux. Dominique arrive quand? Demande Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Rigoux. Pour être précis, il arrive à Melun par le train de 13h57. معنى الكلام ده؟ دومينيك arrive quand؟ متى ستصل دومينيك؟ اللي بيسأل السؤال ده demande Pat بيسأل Pat. Demain غدا au début de l'après-midi au début de l'après-midi في بداية فترة ما بعد الظهر. طبعا الكلام ده قاله والده السيد مسيو ريغو. Pour être précis عشان أكون واضح il arrive à Melun ستصل مولون أو سيصل مولون par le train de 13h57 هيصل في قطار الساعة 13 رقم 75. Les Régous sont installés. Les Régous sont installés. طيب لو هنطق الكلمتين دول مع بعض اللي هما sont وانستالي هعمل عملية اسمها liaison أي عملية ربط ما بين الكلمات. فهقول sont installés sont installés. جبت حرف الت شبكته مع الكلمة التانية فقلت sont installés. تمام. autour au
تور. الأ يو زي ما خدنا قبل كده تنطق أو، والأو يو تنطق أو. أوتور، ما نقولش أوتور، نقول أوتور. أوتور. d'une grande table, d'une grande table, autour d'une grande table, dans leur jardin, dans leur jardin. Le soleil, ناخد بالنا من ال E-I-L تنطق أي. soleil, soleil, le soleil. de juillet, juillet. طيب زي ما خدنا قبل كده ان حرف ال E L L E تنطق إي. juillet. طيب وخدنا قبل كده برضو ان ال U وال E تنطق وي، فنقول جوي يه. جوي يه. تمام. في بعض الكلمات اللي بتنتهي بال E T، فالمقطع ده بيكون لي ايه جوييه، ايه شو، ايه شو. ما نقولش شود، شود لو كانت الكلمة مؤنثة. ايه شو. تمام. نقرا كده لي ريغو سون انستالي. لو وقفت وقلت السون ما اعملش ليزون، كملت مع الكلمة التانية اقول سون انستالي. سون انستالي autour d'une grande table dans leur jardin. Les rigoux sont installés autour d'une grande table dans leur jardin. Le soleil de juillet est chaud. La famille, زي ما قلنا قبل كده في كلمة famille I-L-L-E، فالمقطع ده ينطق إي. La famille est assise. اللي حصل عملت برضو عملية ربط ما بين الكلمتين فقلت est assise. تمام. آخر حرف في الكلمة الأولى بدمجه في الكلمة التانية وأقول est assise. طيب ليه هنا حرف الاس في كلمة assise est assise قلبت زد في النطق؟ عشان الاس زي ما خدنا قبل كده في القاعدة إنها لو وقعت ما بين حرفين متحركين تنطق زد. est assise à l'ombre. تمام. الأو ام تنطق on زيها زي الأو ان. à l'ombre d'un. تمام. اليو ان ده طبعا مقطع انفي بينطق ان وكذلك اليو ام، يعني مكان الان دي لو شلناها وحطينا حرف الام هتنطق زيها زي اليو ان. d'un grand arbre. تمام. ناخد بالنا في النطق لو عملنا ربط ما بين كلمة grand و arbre هنقول grand arbre. يبقى هنا في حاجة، حرف الدي قلب إلى تي في حالة ليزون أو في حالة الربط، فقلت d'un grand arbre. تمام. يبقى الدي هنا في حالة ليزون أو الربط ما بين الكلمات بعمل إيه؟ بقلبها إلى أو بحولها إلى حرف تي. تمام. يبقى la famille est assise à l'ombre d'un grand arbre. ما نقولش d'un grand arbre، غلط، نقول d'un grand arbre. تمام. طيب ليه حرف الدي اللي قلب لتي نطق؟ عشان جه ورا حرف متحرك في عملية الربط ما بين الكلمتين. تمام. il y a là monsieur et madame Rigoux. Il y a là monsieur et madame Rigoux. leur fille زي ما خدنا قبل كده ان ال ILLE تنطق إي، يبقى leur fille Joséphine. هنا برضو حرف الاس في كلمة جوزيفين وقع ما بين حرفين متحركين وهو الأو والأو. الأو والأو تنطق لو وقعت ما بينهم الاس يبقى تقلب زد في النطق. 14 ans زي ما قلنا قبل كده ان حرف اليو سبقوا حرف الكيو، حرف اليو لا ينطق. 14 ans ايه. طيب ايه دي أداة عطف معناها و. تمام.
وهي تنطق على بعضها كده et les deux. ما نقولش les deux، نقول les deux. les deux ال EU تنطق E. les deux jumeaux Patrick et Frédéric. طيب كلمة jumeaux ال EAU تنطق O jumeaux Patrick et Frédéric. 13 ans. قلنا قبل كده ان ال EI زي ما في كلمة 13 اللي هو رقم 13 تنطق A. 13 ans. Tout le monde ما نقولش tout le monde، نخطفها مع بعض في النطق نقول tout le monde، فما نطقتش حرف ال E، قلت tout le monde. les appels لو عملت ليزون هقول les appels. ليه les appels؟ عشان هنا بدأ الكلمة التانية بحرف متحرك، وعشان كده حرف الاس وقع ما بين حرفين متحركين، فحولت الاس الى زد في النطق فقلت les appels. يبقى معنى كده ان لو حرف الاس وقع ما بين حرفين متحركين احوله في النطق الى زد. طيب لو حرف الاس في نهاية الكلمة وفي بداية الكلمة التانية بادئ بحرف متحرك، طيب مفيش مشكلة، وفي الحالة دي بعمل ليزون برضو اكن حرف المتحرك اللي في الكلمة التانية موجود معاه في الكلمة الاولى. يبقى les appels جو بات et Fred. تمام، ننطق مع بعض. Les rigoux sont installés autour d'une grande table dans leur jardin. Les rigoux sont installés autour d'une grande table dans leur jardin. Le soleil de juillet est chaud. La famille est assise à l'ombre d'un grand arbre. La famille est assise à l'ombre d'un grand arbre. Il y a là Monsieur et Madame Rigoux. Il y a là Monsieur et Madame Rigoux. Leur fille Joséphine, 14 ans. Et les deux jumeaux, Patrick et Frédéric, 13 ans. Tout le monde les appelle Joe, Pat et Fred. Les Rigoux sont installés autour d'une grande table dans leur jardin. Le soleil de juillet est chaud. La famille est assise à l'ombre d'un grand arbre. Il y a là Monsieur et Madame Rigoux, leur fille Joséphine, 14 ans, et les deux jumeaux Patrick et Frédéric, 13 ans. Tout le monde les appelle Joe, Pat et Fred. Tous les ans. طيب زي ما انتم ملاحظين ان الاس هنا وقعت ما بين حرفين متحركين، حرف ال E وحرف ال A. طيب الحرفين متحركين في حرف في الكلمة الأولى وفي حرف في الكلمة الثانية، وعملنا عملية ربط ما بين الكلمتين، فالاس وقعت ما بين الحرفين دول فنطقت زد، فنقول tous les ans. ما ينفعش نقول tous les ans، إنما نقول tous les ans. تمام. tous les ans. Les Rigoux reçoivent. Les Rigoux reçoivent. تمام. حرف السي سي دي زي ما قلنا قبل كده إن في كل الأحوال بينطق زي حرف الاس. طيب reçoivent ما ينفعش نقول reçoivent، نقول reçoivent chez eux. طيب زي ما انتم ملاحظين ان انا عملت ايضا عمليه ربط ما بين الكلمتين فقلت chez eux. طيب لو وقفت اقول chez eux، انما الافضل ان انا اقول chez eux. un enfant زي ما انتم ملاحظين برضو عمليه ربط un enfant d'une cité de la région. تمام. حرف انفي طيب او مقطع انفي زي ما انتم ملاحظين الاو ان. la région. تمام. de la région parisienne. طيب حرف الاس زي ما انتم ملاحظين وقع ما بين حرفين متحركين فنطقنا زد. تمام. pour ما ينفعش نقول pour انما نقول pour un mois. طيب خدنا قبل كده ان الاو اي تنطق و. برافو عليك. pour un mois. ainsi l'invité الاي ان ده مقطع انفي فنقول un. l'invité. ainsi l'invité part en vacances. طيب لو ربطت كلمة part بكلمة en
فأقول partons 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 vacances. تمام، عملت عملية ربط ما بين التي وبين الأو فنطقتها on partons. تمام، يبقى نطقت حرف التي. طيب لو وقفت هقول par par. طيب وصلت أقول partons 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 vacances partons vacances comme ses copains comme ses copains. et ما ينفعش أقول et أقول et حتى لو في حرف متحرك بعدها برضو مش هعمل عملية ربط لأن ده حرف عطف. هقول et les trois قلنا قبل كده إن الأو إي تنطق و les trois enfants les trois enfants. طيب هنا لازم أعمل ربط فأقول trois enfants. ربطت الإس ما بين الكلمة في الكلمة الأولى والكلمة الثانية والإس زي ما انتم شايفين وقع ما بين حرفين متحركين فنطقتها زد. les trois enfants les trois enfants. on tint. طيب هنا برضو عملية ربط فقلت on tint. ممكن أقف أقول on un nouveau. إنما وصلت أقول on tint nouveau camarade. طيب les trois enfants ont un nouveau camarade de jeu pendant un mois تمام. طبعا مرة واحدة. tous les ans les Rigoux reçoivent chez eux un enfant d'une cité de la région parisienne pour un mois. Ainsi, l'invité part en vacances comme ses copains et les trois enfants ont un nouveau camarade de jeu pendant un mois. تمام. تاني. tous les ans les Rigoux reçoivent chez eux un enfant d'une cité de la région parisienne pour un mois. Ainsi, l'invité part en vacances comme ses copains et les trois enfants ont un nouveau camarade de jeu pendant un mois. طيب استمع المتحدث. Tous les ans, les Rigoux reçoivent chez eux un enfant d'une cité de la région parisienne pour un mois. Ainsi, l'invité part en vacances comme ses copains. Et les trois enfants ont un nouveau camarade de jeu pendant un mois. ترجمة. كل عام عائلة ريغو بتستقبل عندها طفل من الأطفال من ضواحي باريس لمدة شهر وهو شهر الأجازة. في الفترة دي الشخص ده بيلعب مع أصدقائه طبعا اللي هم أطفال العائلة دي. تمام. والعائلة دول طبعا هيكون عندهم طفل يلعبوا معاه طول الشهر. Une association organise tout. Elle choisit les enfants et les familles. Une association organise tout. تمام. Une association طبعا قلنا قبل كده ان المقطع TION تنطق سيون. Une association organise tout. تمام. طيب في حاجة قلناها قبل كده لو فاكرينها ان لو في مقطع انفي زي الAN وجي وراه حرف متحرك المقطع الانفي ده لا ينطق من الانف. تاني لو مقطع انفي زي الAN جه وراه حرف من الحروف المتحركة في الحالة دي بينتفي المقطع الانفي. organise ما قلناش organise tout قلنا organise. ليه؟ لان جه حرف متحرك بعد المقطع الانفي. طيب زي ما انتم شايفين ايضا ان حرف الاس وقعت ما بين حرفين متحركين اللي هو الاي والاو عشان كده نطقناها زاد. يبقى une association organise tout. تمام. elle ما نقولش il نقول elle choisit. تمام. سي اش تنطق زي حرف الشين في اللغة العربية. تمام. choisit les enfants et les familles. choisit les enfants et les familles. تمام. قلنا قبل كده ان ال I L L E تنطق I les familles. تمام. cette année. طيب
نقولها في النطق مرة واحدة، نقول cette année. Cette année. Cette année, on attend un garçon. On attend un garçon. تمام. زي ما انتم ملاحظين ان سي دي تنطق زي حرف الاس، فنقول garçon. On attend un garçon Dominique. D'après sa fiche, d'après sa fiche, il a 13 ans. تمام. حرف ال E زي ما خدنا قبل كده تنطق زي حرف ال A، فنقول 13 ans. 13 ans. طيب. Il a 13 ans comme les jumeaux. Les le U تنطق U يبقى les jumeaux. Comme les jumeaux. Comme les jumeaux. تمام. فال E A U تنطق O. jumeaux. تمام. Il va au زي دي بالظبط في النطق، فنقول il va au زي ما نطقناها هنا قلنا jumeaux، نقول هنا au. Il va au jumeaux au collège. Son père est au chômage. Son père, on a le E accent grave تنطق et ben son père est au chômage. طيب. Et كلمة et اللي هو فعل être اللي son père est. تمام. et دي عملنا liaison ما بينها وما بين الA في الكلمة الثانية، فأقول est au chômage. تمام. لو وقفت أقول son père est au chômage، عملت ربط هقول est au chômage، والأفضل إن أنا أربط ما بين الكلمتين، فأقول son père est au chômage et sa mère travaille. قلنا قبل كده إن المقطع ILLE تنطق I، بس sa mère travaille dans une cantine. Dans une cantine. إيه اللي حصل؟ إن أنا ربطت ما بين كلمة dans بمعنى في والكلمة الثانية اللي هي أداة النكرة للمؤنث، فقلت dans une cantine. Dans une cantine scolaire. Dans une cantine scolaire. Dominique n'est pas jamais parti en vacances. Dominique n'est jamais خدنا قبل كده ان ال AI تنطق et يبقى n'est jamais parti en vacances. يبقى Dominique n'est pas jamais parti en vacances en été. طيب هنا في ربط ايضا، فقلنا en été، وقفنا نقول en été. الافضل ان نعمل liaison، فاقول en été. تمام. مرة واحدة. Une association organise tout. Elle choisit les enfants et les familles. Cette année, on attend un garçon, Dominique. D'après sa fiche, il a 13 ans comme le jumeau. Il arrive au collège. Son père est au chômage et sa mère travaille dans une cantine scolaire. Dominique n'est jamais parti en vacances en été. Tani. Une association organise tout. Elle choisit les enfants et les familles. Cette année, on attend un garçon, Dominique. D'après sa fiche, il a 13 ans comme le jumeau. Il arrive au collège. Son père est au chômage et sa mère travaille dans une cantine scolaire. Dominique n'est jamais parti en vacances en été. نستمع المتحدث. Une association organise tout. Elle choisit les enfants et les familles. Cette année, on attend un garçon, Dominique. D'après sa fiche, il a 13 ans comme les jumeaux. Il va au collège. Son père est au chômage et sa mère travaille dans une cantine scolaire. Dominique n'est jamais parti en vacances en été. Une association organise tout. يعني في مؤسسة بتدير عملية انتقال الطفل أثناء فترة الأجازة إلى العائلة. طيب. Elle choisit les enfants، والإدارة دي أو المؤسسة دي بتختار الأطفال اللي فامي والعائلة اللي بينزل عندها الطفل. وهذا العام cette année on attend un garçon. العائلة دي بتنتظر ولد اللي هو دومينيك. D'après sa fiche ومن مظهره الخارجي أو من شكله il a 13 ans، عنده 13 سنة. يبدو أنه عنده 13 سنة. هم لجومو زي التوأم اللي هم قلنا عليهم اللي هم
جو et Pat. Il va au collège وبيروح الكوليج زيه زي التوأم دول. Son père est au chômage وأبوه عاطل عن العمل et sa mère travaille dans une cantine scolaire وأمه بتعمل في كانتينة في المدرسة. Dominique n'est jamais parti en vacances en été ودي أول مرة دومينيك يسافر في رحلة من الرحلات أثناء فترة الصيف. Chapitre 9. L'exposition. المعرض. La Toussaint est vite arrivée. La Toussaint est vite arrivée. On Inaugure. On inaugure. On inaugure l'exposition La Région entre la guerre et la paix. Et entre la guerre et la paix. Le vendredi soir. Le vendredi soir. À 18h. À 18h. Monsieur Rigaud est allé chercher Dominique et ses parents à la gare de Melun. Ils sont allés La Toussaint est vite arrivée. On inaugure l'exposition de la Roche-Guyon entre la guerre et la paix. اسم المعرض اللي هو La Roche-Guyon بين الحرب والسلام. Et le vendredi soir à 18h. مساء الجمعة. ده هيكون افتتاح مساء الجمعة الساعة 18. Monsieur Rigaud est allé chercher Dominique. يشوف Dominique. Et ses parents à la gare de Melun. يشوف والديها في محطة مولون. تمام. يبقى La Toussaint est vite arrivée. La Toussaint est vite arrivée. On inaugure l'exposition de la Roche-Guyon entre la guerre et la paix. Entre la guerre et la paix. Le vendredi soir à 18h. Monsieur Rigaud est allé chercher Dominique. Monsieur Rigaud est allé chercher Dominique et ses parents à la gare de Melun. Chapitre 9. L'exposition. La Toussaint est vite arrivée. On inaugure l'exposition La Roche-Guyon entre la guerre et la paix le vendredi soir à 18h. Monsieur Rigaud est allé chercher Dominique et ses parents à la gare de Melun. Ils sont allés directement à la mairie de la Roche-Guyon. Madame Rigaud, Pat, Fred et Jean les attendent. Les deux familles sont un peu nerveuses. Le maire vient les saluer. Il y a aussi des professeurs du collège, des camarades de classe des enfants, des enfants, des amis des Rigaud, des amis des Rigaud. On attend. Ils sont allés directement à la mairie de la Roche-Guyon. Madame Rigaud, Pat, Fred et Joe les attendent. Les deux familles sont un peu nerveuses. Le maire vient les saluer. Il y a aussi des professeurs du collège. كان في برضه أساتذة من الكوليج des camarades de classe des enfants des amis de Rigaud وأصدقاء Rigaud. تمام. طيب شوف النقط. Ils sont allés directement à la mairie de la Roche-Guyon. Madame Rigaud, Pat, Fred et Joe les attendent. طبعا الاسم احنا عارفين واحنا بنحط مختلفين فزي. Les deux familles sont un peu nerveuses. Le maire vient les saluer. Il y a aussi des professeurs du collège, des camarades de classe, des enfants, des amis de Rigaud. Ils sont allés directement à la mairie de la Roche-Guyon.
Madame Rigoux, Pat, Fred et Jo les attendent. Les deux familles sont un peu nerveuses. Le maire vient les saluer. Il y a aussi des professeurs du collège, des camarades de classe des enfants, des amis des Rigoux. Dans la grande salle de la mairie, les invités. Dans la grande salle de la mairie, les invités discutent. Un micro est installé. تمام bravo. Un micro est installé. Le maire va faire un petit discours. Le O U tentac O. Et ben un petit discours. Dans un coin de la salle. Dans un coin de la salle, quand même. Il y a un magnifique. Non, magnifique. GN tentac. GN tentac ni. Mani. Il y a un magnifique buffet. Magnifique buffet. Dans la grande salle de la mairie, les invités discutent. Un micro est installé. Le maire va faire un petit discours. الماير المحافظ أو العمدة ده هيعمل هيلقي محاضرة أو يلقي حديث. Dans un coin de la salle وفي جانب من الصالة il y a un magnifique buffet. كان في buffet جميل وراء. تمام. Dans la grande salle de la mairie, les invités discutent. Un micro est installé. Le maire va faire un petit discours. Dans un coin de la salle, il y a un magnifique buffet. Dans la grande salle de la mairie, les invités discutent. Un micro est installé. Le maire va faire un petit discours. Dans un coin de la salle, il y a un magnifique buffet. Dans la grande salle de la mairie, les invités discutent. Un micro est installé. Le maire va faire un petit discours. Dans un coin de la salle, il y a un magnifique buffet.